ایک ولی دا نام ہے حضرت ابو الخیر اکتار رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماندے نے کہ میں سرکار دے روزے تے حاضر ہویا. کتھے حاضر ہویا؟ یا اللہ جڑا اچھی سبحان اللہ بولے اس سال روزے تے حاضر ہو جائے، جڑا ہور اچھی بولے اس مہینے حاضر ہو جائے، جڑا ہاتھ چاہ کے بولے نبی دا دیدار ہو جائے. نبی پاک علیہ السلام دے غلامو حضرت ابو الخیر اکتار آپ فرماند نے میں سرکار دے روزے تے سرکار دا مہمان ہاں، سرکار دا مہمان ہاں. انہوں نے چار دن ہو گئے میں کھادا کچھ نہیں، مینوں ملیا ہی ککھنا، مینوں بھوک لگ گئی، ٹیڑ وچ درد شروع ہو گیا. خدا دی قسم مدینے جا کے جیڑی تمنا دل وچ آوے حضور اس ویلے پوری کر دین، سرکار اس ویلے پوری کر دین. انہوں نے چار دن ہو گئے کچھ کھادا نہیں، بڑی ٹینشن بن گئی. انہوں نے پیٹ وچ درد شروع ہو گیا بھوک دی وجہ تو. انہوں نے میں چلدا چلدا نا حضور دی قبر مبارک کو لے آیا، ہاتھ جوڑ کے گل نے کملی والے فتوحات چرے والے لیل دیا زلپاں والے علم نشراد سینے والے مازا گل بسر دے کاجر والے کملی والے آؤ میں تیرا مہمان، کملی والے میں تیرا مہمان. اینج ہاتھ جوڑ کے گل نے امداد کرو یا کالا سہارا ہے، امداد کرو یا کالا مجھے تیرا سہارا ہے، دکھ درد مصیبت میں تجھے کو ہی پکارا ہے، دکھ درد مصیبت میں پکارا ہے. سارے مل کے پڑھیے امداد کرو یا مجھے تیرا سہارا ہے. اج کوئی کہندا تاری صاحب دعا کرو میری اولاد ٹھیک ہو، کوئی کہندا دعا کرو اتاری صاحب میرے منڈے دا بھی جا لگ جائے، تو کہندا دعا کرو پریشانیاں بڑیاں نے بیٹیاں بڑیاں نے سبب پیدا ہو جائے، اج جنہ جنہ نو مشکل پیدا ہو گئی ہے کملی والے دی بارگاہ چرد کرو امداد کرو یا مجھے تیرا سہارا ہے، امداد کرو سارے بولو مزہ آیا وے امداد کرو یا ہائے اوئے امداد کرو یا مجھے تیرا سہارا گئے. ممبر نبی دا بہ کے قسم جاؤ کے کہنا وا اگر کو مصیبت یا پتا یرد کرے کملی والے مینو مشکل آ گئی میری حل کر دیو رب کعبہ دی قضا میں ایک منٹ بھی نہیں لگنا کملی والا مصیبت دور کری جانا ہے امداد کرو یا مجھے تیرا سہارا ہے دکھ درد مصیبت میں پکارا گئے. نجارف نظامی صاحب حضرت ابو الخیر اکتار رحمت اللہ علیہ کہنا کملی والے میں بڑا ہی بھکھا واں پیٹ خالی ہے، کملی والے میں تیرا مہمان آنے نے جتنے میری اکھاں بند ہوئیاں، کملی والے ابو بکر تے عمر دے نال آگے سرکار نے ہاتھ وچ روٹی نپی ہوئی ہے، سرکار نے مینوں روٹی عطا فرمائی آنے ادھی روٹی میں کھا لئی میری اکھاں کھل گئیاں ادھی کھا لئیے ادھی ہاتھ وچ موجود